ہیلو فرینڈز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ خیریت ہے؟ امید کراں سارے بھرا ٹھیک ہوسن، فرسٹ کلاس ہوسن۔ تے اڄ تہاݙے واسطے گھن کے آیا ہک نویں ویڈیو یار۔ میں اپݨے بیٹھک دے نال سامݨے the view ݙکھیساں تہاکوں۔ بیٹھک یار، یعنی سمجھدو بیٹھک یعنی کہ سرائیکی دے وچ وساخ آکھیا ویندے، وساخ دے سامݨے والا ویو ݙکھینداں، بڑا خوبصورت اور پیور۔ تساں ݙیکھو اور ایکوں انجوائے کرو یار۔ میرے چینل جو ہے سادہ زندگی کوں سبسکرائب تے بیل آئیکن دے بٹن کوں دبا چھوڑو تاکہ ہر نویں تے نویں ویڈیو پہلے تہاکوں ملے۔ تے بغیر تہاݙا ٹائم ضائع کرے آؤ ڄلدے ہیں ویو والے پاسے اور ویڈیو کوں ݙیکھو اور انجوائے کرو۔ ایسی ویڈیو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں۔ جیویں، جیویں۔ جیویں۔ اے بھراوو، ویڈیو ݙٹھے وے تہاکوں کیویں لڳی ہے؟ تساں جو نا اپݨا ایندے وچ کمنٹ دے وچ ضرور ݙسݨا کہ تہاکوں اے ویڈیو کیویں لڳی ہے۔ نال یار میݙے چینل کوں سبسکرائب کرݨے، سادہ زندگی چینل کوں، تے نال بیل آئیکن دے بٹن کوں دبا چھوڑݨے تاکہ ہر نویں تے نویں ویڈیو پہلے توں پہلے تہاکوں ملے۔